سمجهه ۾ نٿي اچي ته ڊيلي اسان جي شهر ۾ جهڙ به ٿين ٿا، آنڌاريون به اچن ٿيون، پر مينهن ڇو نٿو وسي؟ اڙي وسندو بابا، پر ماڻهو دعايون اهڙيون ٿا ڪن، منهنجا مالڪ سائين مينهن نه وسائجانء. يار مالڪ جا رنگ آهن. ها اهو ته آهي، پر مينهن به ضروري آهي، زمين ڀٽاري لاء ته مينهن ضروري آهي، سڪي وئي آهي ويچاري ٺوٺ ٿي وئي آهي، اها ته دعائون گهري ٿي ته مينهن وسي، مينهن وسندو ته جر ٺهندو نه. ها اها تو واري ڳالهه به صحيح آ. ها. بهرحال الله کي پارت آ نيٺ ته وسندو. پر ڪڏهن وسندو يار مان چوان ٿو ته هي اسان جي شهر مان رڳو اها شهر مان ڇا پر پوري سنڌ ۾ سڄي ملڪ ۾ ملڪ ۾ ڇا سڄي دنيا ۾ جيڪا موبائل واري برائي اچي وئي آ نه ٻڌي نه هاڻي به هڪڙي شادي ڪئي ٿي 70 سال جو پوڙهو ڪراڙو 20 سالن جي ڇوڪري وري ڇوڪري کان بيان پيا وٺن چئي پئي مان خوش آهيان. اي معنيٰ ايڏو ڪن معنيٰ. ها ها. واهه جو ڪم ڪنا ڪنا سانڊري ٻوٿا اهي صفا ڇوڪريون اس ڳالهه پوء وري جن اڇا پهريان موبائل تي هنن جو ڪن ٿا اهو جيڪو ادا پاڻ ۾ ڳالهائن ٿا جن آمهون سامهون ملن ٿا ته هڪ ٻئي جو رت سڙي ٿو وڃي. پوء اهڙو يار ڪن سانڊري جهڙي ٻوٿ کي ڇا جي لاء پوء ڇوڪريون پسند ٿيون ڪن. هنن کي موبائل تي هو آهن نه موبائل ۾ فنڪشن آهن نه ڪاري کي به سهڻو ڪري ڇڏي. اڙي اسان سان پوء ڇو نه ٿي اسان سهڻا گهٽ آهيون يار. چل چپ ڪر ٻه شاديون ٿيل اٿئي اڃا ڪندي ڇا خدا جي سڻائي اٿئي شرم ئي ڪونه اٿئي ٻڌايان ڇا ڀاڄائي کي ڀلا فون نمبر. اڙي بس بس مڙئي مزا مزا هتي صرف مزا اوهيو او هو ڏس. يار نڪري نه وڃي ڏسانس. ڇا ٿو چئي؟ وڃي. ٻڌي ڇا چئين؟ يار الا ڇا ٿو چئي؟ هڪڙو منٽ ريورس ڪيانس ريورس ڪيانس. هاڻي ٻڌ. يار نڪري نه وڃي ڏسانس. ها چئي ٿو نڪري نه وڃي نڪري نه وڃي. اڙي نڪري نه وڃي پوء هل ته هلون پويان ڏسون ڇا ٿو ڪري. ها يار هي ڏس نه آهي ٻوٿ ڏسي نه ڇا آهي چئي ٿو نڪري نه وڃي. اڙي ڄڻ ڪريلو اس تي سڪي ويو آهي شڪل ڏسين يار. هل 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 هل. گپ ۾ ٿو هلي. ڏس ته سهي هل هل هل. وڏو مسئلو ٿي ويندو ۽ پهچڻو آ اڄ ڪيئن اڙي هيڏي ڄاٽيء ٻوٿا نڪري وئي نڪري وئي ها هي تنهنجو هي منهن آ هي هاٺي آ هي گاڏي آ جيڪو تون عشق ٿو ڪرين ها شڪل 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 ڏسيس نه ڄڻ ريڙهي تو پپيتو ڪري پيو آ. هي منهن آ هي منهن آ ڄڻ ته ڪمزور اٺ جو گوڏو آ هي منهن آ عشق ٿو ڪرين. ٻڌو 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 ڇا ٻڌو ڙي ٻڌو ٻڌو ته سهي نه توهان ٻڌو ته سهي نه. ڪن ڏسيس ڄڻ کاري تو ڀينڊي ڪري پئي آ. توهان ٻڌو ته سهي. نڪ ڏسيس ڄڻ غريب جي جاء مان ٽيئر جو ٽوٽو نڪتو پيو آ. ٽنگيون ڏسي ٻڌو ته سهي نه ٿورو. هي جيڪي ڪاٺ جا گهوڙا چوڏهن ۾ نه هوندا. توهان ٻڌو ته سهي نه ٿورو ٻڌو. ها ٻڌا ڇا آهي؟ ٻڌو. پلا جري ٻوٿا. منهنجي توهان ڳالهه عشق ٿو منهنجي توهان ڳالهه نه ٻڌو. ٻوٿ بڻا ڪن توهان منهنجي ڳالهه ۾ ٻوٽو سڪي ويو آ نه. توهان منهنجي ڳالهه ته ٻڌو نه. ها ٻڌا ٻڌا ٻڌا. بابا منهنجي ڳوٺ جي بس آ اها ڇٽي ويندي مان انهي جي لاء پيو ٿو چوان توهان الائي ڇا ٿا سمجهو. اڇا آخري گاڏي نڪري ويندي. بچا به سوير ڪوٺي ٻڌائين ڪونهي. اسان ڪلاڪ کان پيڇو مان توهان کي ٻڌايان ٿو توهان منهنجي ڳالهه ٻڌو ئي ڪونه ٿا مون کي ڳالهائڻ ئي ڪونه ٿا ڏيو مان ڇا توهان کي ٻڌايان. وڃ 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 ڏاڪڻ تي نه بيهجان متان هوا تي هيڏي هوڏي ٿي وڃين. گاڏي نڪري ويندي اسان سمجهي ويا ته ڇوڪري ڦاسائي. شڪل ڏس لگڙ جهڙو ٻوٿ کنيو اٿو ته حالت ڏس. ها سو به پاسو اٿس اڃا هيئن پاسيرو ٿو وڃي. حال وڏي ڳالهه.